هل تستحق المغرب استضافة لا تستحق. كأس لا خليني كأس أسألك افريقيا انا لا كأس الاثنين. ها الاثنين. لا كأس افريقيا ولا كأس العالم. نظرا احنا لو كان نولوا المنشآت الرياضية، نحن الأولى بكأس افريقيا وحتى كأس العالم، ماشي مع بلد او اثنين، وحدنا نقدروا نستضيفوها بالمنشآت الرياضية اللي عندنا اليوم. اثنين يوسف. Coupe du monde. ها نقدر نقول اثنين. وراه المشكل يوسف؟ قلت لك كاس افريقيا وكاس العالم، ما قلتش اثنين كاس العالم يوسف. لا لا لا، فكرت فقط صريحة. إيه تفكرت انا لما قلت لك، تم تكلمت على رئيس ديالنا حفظه الله، لما قلت لك باستطاعه رئيس تاعنا يدير لنا deux coupes du monde en même temps. هاني نعاودها لك اليوم، نقولها ونفتخر بها، لانه عندنا رئيس اللي يخدم الوطن والمواطن، والحمد لله شرف تاع مختصر، هل تستحق المغرب استضافة كأس أمم إفريقيا أو استضافة كأس العالم؟ Bon، يعني باش شغل بدون انا تاع استضافة كاس العالم، انت ماكش واجد في la Coupe d'Afrique وتستضيف اسمها، قلت لك ما قبلتهاش من الاول، يعني شرحت لك. لكن même Coupe d'Afrique كي يطولوها حتى تما يقدروا نلعبوها تما، يعني normal. هي دوك باش يفهمونا الناس هادو، احنا ما راناش contre تحكمها تديها المروك ولا تديها.